بھیا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ خیر خیریت۔ شکر اللہ نا۔ کیڑا فوٹو ہے یار؟ میں آکھیا بابر صاحب کے۔ میں بھٹی صاحب آکھیا بابر کی کہ بیف پلاؤ کھلائی۔ 5 سال کا بھی ہے۔ بابر کی میں آکھیا نا۔ کیڑا فوٹو ہے یار؟ ہاں جی، میں مزدور، پھر میں صبح ابو یار وہ نال۔ اور سرکار، ہن فون سنن تک تو۔ آپ سنائے رہا، چلی دنیا۔ میں تاں آکھی رہیا سرکار۔ میں بھی دو ترے واری آکھیا نا، گوجرانوالہ توں گیا سن نال، توں آکھ سن۔ آ شر نہ مارو۔ چلو۔ اور ٹھیکیدار جی کدھر چلے ہو؟ کیا کرسو گھر؟ پائے کھادے نے نا۔ ہاں۔ یار، بڑی کھا جاؤں گا پھر۔ میں اس کی پیسی، کرنڈی، تھوڑا، چینی، کرمالا، فلان، ڈینگ، الٹا مارے چاہیے کھڑے۔ جی بھیا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ خیر خیریت۔ صحت ہے؟ شکر اللہ نا۔ وچ چھڑے؟ پنچر یار۔ پنچر ہے کیا؟ جی، جی جواز بھائی، کیسے ہیں؟ کدھر؟ میں نے کہا باولی بیٹھے ہوئے ہیں۔ تو سر، میں یہ دیکھا نا، کل بندے لگے ہوئے تھے، نمبر شمبر مٹا ہوا تھا۔ دیکھو، پھر ہمیں پراپرٹی کا ہم بھی تھوڑا بہت کرتے رہے، پتہ لگ گیا نا کہ یار نئی ٹیم آ گئی۔ اور آپ سنائیں، گھر میں ٹھیک ہے؟ خیر ہو بھائی؟ پنچر کری آندا نے۔ بائیک پنچر ہوئی گیا۔ یہ تو ہے، یہ تو ہے۔ نہیں، نہیں، کہاں دیکھتے ہیں یار؟ خدا کے لیے بندے، ہر بندے کو یہ سکھ دیتا ہے۔ بھٹی صاحب آئے نے نا۔ خوشحال کرتا ہے۔ سن، خوشحال۔ عرفان صاحب باہر بلانا پے بھٹی۔ جی بابر بھائی، کیا مسئلہ ہے آپ کو؟ ہائے، ہائے، ہائے۔ بس کدے غرور نہیں کیا ہم نے، کدی غرور نہیں کیا۔ بابر صاحب، تساں جو مرضی کمنٹ کرنا، لیکن جتیاں پر تساں کمنٹ نہیں کرنا۔ چلو اچھا، باہر بھٹی صاحب پھر۔ تساں کیا پتا؟ اور لوکاں کی کیا پتا، امپورٹڈ چیز کیا ہو؟ ادھر سامنا کرے نا امپورٹڈ نے۔ غریب غروبے عوام، ہائے ہائے۔ غریب آدمی۔ ویسے بھٹی۔ ہیں؟ سوٹ پہ ششکا صحیح نکلیا اس نا۔ غریب آدمی۔ سندر روڈ پر ششکا ہے تو صرف بھٹی نا۔ غریب آدمی نے کہیں ماڑی لگنی نہیں۔ یارا ویسے بھٹی، اتنے سمیکسی جے بوٹ کتھوں آندے تو؟ اے بوٹ ہے، سینڈل ہے، کھیڑی ہے کیا؟ اے سینڈل ہے، اے سینڈل ہے، اے سینڈل ہے، بوٹ نہیں ہے۔ ماشاءاللہ، ساڑے کی تک ہن نہیں نہ پتا، تساں نہ کم بننا دسنا۔ ہاں، بس ٹھیک ہے، کیا ہوا یہ؟ جب تک یہ پائے کلائی ہضم نہ کرائے، توڑا تک نہ پہنچو۔ سرکار۔ تساں خالی چاچے نا ایویں دور دور وہ کرنے ہو۔ اسی تہاڈے نال پوچھ سکنے نا یار۔ اساں محبت کرنے اندروں۔ تاں ہی چاچے نے بیڑا غرق لمکایا ہے۔ تاں ہی چاچے نے گالے تک لمکایا ہے۔ نہ، نہ، لمکایا نہیں، چاچا اور کل قبر بھی تیار کرسن۔ ہیں؟ چوہدری صاحب، کل چاچے ہوراں کی قبر تیار کرنے نا آرڈر چاہیے دیتا نے، پائے جے کھلائے نے۔ میں بڑا کیا میں؟ تساں نال دلی کیا بے؟ او تساں دلی ٹرو دلو یا چاچے نال اندروں۔ چلو آؤ، ان کو بولو، نہیں تو میں آ جاؤں گا پھر۔ تساں اپرو پرو ایویں جناب من چاچا، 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 چاچا کرنے۔ کیوں جی؟ ہاں، ہاں۔ کیا مار کھائے ہیں؟ میں وہ پتہ کر لیتا ہوں بھیا۔ میں کیا بابر صاحب کے۔ تارا کی یاترا بھائی جان۔ میں بھٹی صاحب آکھیا بابر کی کہ بیف پلاؤ کھلائی۔ 5 سال کا بھی ہے۔ کون کھلاسی؟ بابر کی میں آکھیا نا۔